اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ درود گل چاروکان، تو مروچی بلوچی پروگرام تا و ما شما نیمروز ہند و شہر و دمگ ولایت آتگان و لوٹان گون اے مردمان گپ و تران داشتہ بن، بیشانی کاروبار باروا، بے امنیت باروا، بیشانی سکی و سوریان باروا۔ امید کہ تا دیوان گڈسرا گون ہم ہمراہ بیت و ہانو وتی پاناد یک دوست و براسی داران و شاید جست کن سوج کن کہ ای کاروبار چینت و شما وتا درستی کت و دیوانا دیما برت۔ امید کہ شما گون ہم ہمراہ بیت و دلگوشی کنیت۔ سلام علیکم براس، وتا بیت پہ ما پاوی سیل کنوکان درستی کنیت۔ وعلیکم السلام، بندہ عبدالوحید براہوئی ہستوں، یک چہ کسب کارای شہر نیمروز، ولایت زرنج۔ باز وشحال بوتن۔ بیت بیوتی کاروبار گوشی، شمئے کاروبار چونکا انت، شی کاروبار وتی راضی ہست تگنا؟ شکر الحمدللہ، کاروبار خوب انت، لیکن کم کاروبار ضعیفی بازار تا مردم سرا کم فشار آورتا، باز ہم بدک نہ، خوب انت الحمدللہ۔ دیگہ کاروبار خوب انت، لیکن ہمے پول کہ دو سے پول رائج ہوتا بہ بازار تا، ہمندا کاروبارانی سستی ء کارید، پول تومن انت، پول کالدار انت، دیگہ پول دالر انت، لیکن ہمے پول تومن کہ بروت گیتر انت، چون ہمے کار و کاسبی بہ تومن ہستن، تومن ہما برن پدا تبدیل کن بہ افغانی، پدا بہ دالر ء۔ دیگہ ہمے کاروبار سود و مفاد ء کم کن تو ہما یک کم ضرری بن بہ وتی کاروبار تا۔ بے امنیت بارہ گوشی، شما امنیت بارہ راضی ہست یا نہ؟ شہریت امنیت، اوگانستان امنیت کلاً شما چونکا گندیت؟ بی پہ ما فیصل کن سرپدی دیت۔ دیگہ امنیت خوب انت انشاءاللہ۔ دیگہ یک کم دیمترا کہ ادنا امنیت شروچ کہ امارت اسلامی آتا کم گیترک کوتا، لیکن خوب انت الحمدللہ، راضی ہم مردم۔ دیگہ ہمے تفاہمات مشکل است کہ بہ بازار تا قدیم آت کہ اصلاً کس نتوانت پیادگ یک جای بروت یا وسیلہ بروت، شتوس دز و دیگہ ایدگہ کسانے کہ اغتشاشگر اتن۔ انو الحمدللہ خوب مردم آزادانہ شہر تا چارہ کنن۔ دیگہ اگہ وسیلہ داری سوار بیت، اگہ گوشی داری دستا گیت، دیگہ گیترک کتن الحمدللہ۔ تا گڈ سرا پہ ما و فیصل کن کہ شریک کنت تی واہگ لوٹگ کہ شہ ذمہ واران شما واہگ لوٹگ چی انت؟ چی بارہ شما واہگ لوٹگ داریت و درخواست داریت؟ دیگہ درخواست ندارن، دیگہ ہمے کہ امنیت تا بہ ہمے رقم برقرار ساتن پہ ملت تا و ہمے بہ حساب کارا اشتغال زائی شہر تا بیت۔ چون گیشتر مردم شہ بیکاری رو مہاجر بن بہ انواع کشورها روان تو اوندا بہ ہزار مشکلات وترا رسینن۔ پدا شوندا کاون تندا کہ ما کاون وطن ء گندن، پدا بیکاری، پدا مہاجر بہ۔ اگہ ہمے اشتغال زائی بہ شہر تا بیت و مملکت تا بیت، ہچ کہ مہاجر نہ بیت، جندے کشور تا و جندے کشور آباد کن۔ دیگہ ہمیش کہ اگہ کسانی کہ روان تو اوندا مہاجر بن، باز چن کہ مثلاً اوندا کاروبار ہم کنن، لیکن اندا پول تومن انت کہ بے ارزش انت۔ ولی پدا آوانی پول بے ارزش بیت، پدا سرگردان ہم۔ اگہ ہمے اشتغال زائی نہ بیت، مردم جندے کشور آباد کن و بہ دگہ کشور مہاجر نہ بیت۔ ہمے مسئولین ہم کم کم شہر تا، مثلاً چی آورتن، پیشرفت آورتن، پل جوڑ کرتن یا چوک جوڑ کرتن پہ شہرا، دیگہ مردم کم کم دلگرم۔ اگہ ہمے پیشرفت ها کم کم ادامہ پیدا کن، مردم گیشتر دلگرم بن و بہ کشور پدا برگردن انشاءاللہ۔ منتوار شما کہ گون ما خبر دات تو وتی جوانیں نیکیں خبرانا پہ ما فیصل کنوکاں پیش کرتگ۔ بس سلامت بجو، بہ تشکر ششما و ششمے تلویزیون و ششمے دست اندرکاران کہ بہ برنامہ تا ہمکاری کنن۔ درود گلیں چاروکان، ہنون گون وت یک واجہ دیگہ داران، انگت ما شما بہ نیمروز شہر تا ہستن و بہ بلوچی پروگرام تا۔ امید کہ تی دم کترا ست پروگرام دیوان شما را وش بیت و پسند بیت۔ انو وتی پانادا یک واجہ مردمی دارن، رون گون آئی ہبر دیں، بیا کاروبار باروا، بہ ما ہبری کہ پیسرا پہ شما گوشتون کہ بہ امنیت بارا، بہ مردم زندگی کہ نیمروز تا دارن، بہ باروا خبر داتگ بیت۔ امید کہ تا گڈ سرا گون اے واجہ ہبران دلگوشی کنیت و گون ما ہمراہ بیت۔ سلام علیکم واجہ، امید کہ درا سالم بیت و بیت و تا پہ ما فیصل کنوکان درستی کنیت۔ سلام علیکم۔ من عبدالاحد اوں، یکے شہ باشندگان نیمروز آں کہ دکانداریں ادا کوش فروشی۔ باز وشحال بوتن۔ بیت شما بہ وتی کاروبار بارا گوشے، شہ وتی کاروبار راضی ہستیت نہ؟ شما کاروبار تا سکی و سوری دیستگ بیتگ نہ؟ الحمدللہ، شہ وتی اللہ راضی ہستن، کاروبار مئے زبر انت، باز ہم وتی مشکلات ہم داریت، تحولیات بہ منطقہ تا، بہ ولایت تا، تحولیات بہ کشور تا، وتی مشکلات ہم داریت، باز ہم الحمدللہ زبر انت، کاروبار زبر است، خدا را شکر۔ یا شمئے وسط و مشتریان وسط تا ہبری چیزی بوتہ تی وقت کہ کاروبار داریت؟ کاروبار رنگ انت کہ کوش کہ استن قیمتش بالا اشتہ، قیمت میں تاول تا انت، افغانی و تومن حساب انت۔ یہ تومن کہ است پہ افغانی قیمت کنے مشتری ناراحت بی، پہ تومن قیمت کنے تاوان انت، کاروبار تا تاوان داریتش۔ دگہ ہمے مشکلات اندارن، شہ مسئولین خواہش کنن کہ ہمے تومن و افغانی ہمشی فیصلہ کننت، یک پولی بیت کہ تاوان میں کمتر بی۔ باز وش تو بہ بارہ سرپدی داتیت۔ اے زر ءِ بارہ گوشتیت، تومن و اوگانی ءِ بارہ۔ اے چونکا انت، شہریت چون دیستگ بی؟ کجام زر در مردمان دست ءِ سرا ات، مردم گوں زر کہ دناست گوشان چونکا اشان زندگی دیما روت؟ اشان اقتصاد ءِ بارہ ضرر و تاوان رسینتگ کہ نہ؟ شیشان ضرر تاوان باز رسینتگ بیت۔ چیزے کہ زنن پہ اوغانی زیتگ بیت، پہ دلار زیتگ بیت، ادا کہ پہ تومن بس ایشا کہ جنن تقسیم و چیا کنن، بہ مردمان تاوان باز است، مردمان گیشتر تاوان کنت۔ ایشا ہمیشی تواننت کہ ہمیشہ یک پولی بیت یا مشمہ جندے پول بیت، گہتر انت، شی حساب تاوان مردم کمتر کنن۔ اگہ چیزی پہ اوغانی زنن، مردم تاوان کمتر بیت۔ تومن زنن، تومن پہ دارگ اوغانی کنن، ایشا دلار کنن، تجار جنن، جنس قیمت گیشتر بی، بالا رو بی، مردمان تاوان باز است۔ باز وش تو کہ بہ بارہ مارا سرپدی داتیت۔ ہنو بی شما بہ امنیت ءِ بارہ و گوشیت، امنیت اوگانستان ءِ تہ نیمروز شما چونکا گریت، پیسرا دیمتر وقت وہداں چون ات امنیت و ہنو چونکا دیستگ بیت؟ الحمدللہ، امنیت نون زبر انت، شہ نسبت بہ 2 سال دیمتر امنیت، 2 سال انت کہ امارت آتہ، امارت اسلامی آتہ، امنیت زبر بوتہ، دز و دزکی و چور و اے کار کم بوتہ انت۔ رشوت و رشوت خوری کم بوتہ، الحمدللہ جوانیں وقتے استیت۔ اے وقتاں باید شکرگزار بیں شما۔ باز وش تو بہ امنیت ءِ بارہ ہم گوشتیت، وتی کاروبار ءِ بارہ گوشتیت، بہ بارہ گوشیت کہ ادنا مردمانی زندگی نیمروز تہ چونکا انت، ادنا مردم گوں سکی و سوری کہ دیم پہ دیم است، آ چی انت؟ ہمیشہ اگہ مارا سرپدی دے تو سلکن کہ باز وشحال بیں۔ ادا سکی و سوری کہ مردم دارنت، ہمے سکی سوری بہ آپ نہ انت نہ، و ہمے مشکل آپ ءِ انت کہ نہ آپ نہ انت، کار نہ انت، کار مردمانی کم انت، بہ بارہ باز مردم ادا مشکل دارن کہ آپ ورگی نہ دارن کہ مردم آپ بورن۔ کشاورزی مردم مہاجرت کنن، رون بہ دگہ جاہ، شہ ولسوالی چناقسور جیان کانت نہ اود نہ آپ نہ انت۔ دگہ جاہ جیان تو کام بشارے تا کہ بلکہ شارے تا گیر بیت آپ۔ ادا یک 20 لیتری آپ مثلاً پہ 10 افغانی پیدا بیت، یک 20 لیتری آپ بزنن پہ 10 افغانی، اگہ آپ معدنی و تصفیہ بزنن، 15 افغانی تا 17 افغانی گیر کت۔ ہمے چیزاں باز ادا مشکل دارن مردم۔ ہمیشان اگر رسیدگی کنین، ہمے چاک جتن بہ غلیپت، ہمے چاک غلیپت چان رسیدگی نہ بی، مردمان آپ نہ رسیت، یا اشان دوارہ کار نہ کرتن، اشان رسیدگی بہ اشان نہ بیت، مسئولین اشان رسیدگی کنن، بہ مردمان آپ برسنن۔ ہمے مشکل آپ باز است ادا۔ دگہ سکی سوری ہم دیستگ بیت؟ سکی سوری دگہ ہمے بیکاری ءِ سکی سوری انت، دگہ سکی سوری است، الحمدللہ شہ لحاظ امنیتی و ششان نہ انت۔ ہمے بیکاری مردمان رنج دنت و ہمے بے آپی و ہمے چیز است مردمان رنج دنت۔ شہر تہ وت و دیمروی دیستگ پیشرفت؟ الحمدللہ شہر تہ پیشرفت بوتہ، پہ ما لامپ نادینتہ، پلکہ و چیان جوڑ کرتہ، پیشرفت شہر تہ زبر بوتہ۔ کار زبر، شہ کارا ناراض نہ ون، کار زبر انت۔ بیکاری است، بے امنیتی نہ انت الحمدللہ۔ بیکاری باز انت، شہ بیکاری حسابا بیکاری باز انت۔ ہرچی کہ گوشے بیکاری است، مردم چیز نہ دارن، فقر استی، تنگ دستی بہ مردمان استی، چیز بہ مردمان باز استی۔ مردم مچ راضی شہ امنیت بارہ؟ شہ امنیت بارہ مردم راضی انت الحمدللہ۔ شہ امنیت بارہ مچ مردم راضی استن، شہ خدا راضی بی انشاءاللہ، امنیت راضی استن۔ گڈ سرا شمئے واہگ و لوٹگ شہ ذمہ واران چی انت؟ بے بارہ اگہ وتی واہگ و لوٹگ داریت، گوشیت کہ ہمے دم کترا گندن۔ ہمے لوٹگ شہ برزگ مقامان ہمیش انت کہ ہم تضاد و ہمیشان زیان کن شمانجینا کہ تہ بلوچ ء، آ پشتون انت، آ ازبک انت، آ ہزارگ انت، ہمے چیزا شہ مملکت ء تہا زیان کنن، ہمے ہمیشہ چیزا لوٹن کہ ہمے چیز زیان بیت۔ ہمے کارا باید مکنن، تی ہمے لوٹتن ہمیش انت۔ تعصب زیان بیت۔ تعصب زیان بیت شہ ما مانجین۔ باز وشحال تہ منتوار شہ شما کہ مروچی وتی وقت وعدہ دات تو گون ہما بے مئے دیوانا گپ و تران وتیاں پیش کرتت۔ سلامت بے، زندگ بے، تشکر شفا۔ درود گلیں چاروکان، ہنچو کہ تی دم و کترا گون ہما است وتی بلوچی ء گزارش و دیوانانی چاروک است، باز باز وشحال شہ شما۔ انو وتی پانادا یک دوست و گلیں عزیز داران شہ نیمروز ء نندوکانا و استمانا کہ بیشی گوشی ہبر دین، بیشی کاروبار باروا، بے سکی و سوری کہ نیمروز تہ مردم دارنت، بے بارہ و امنیت بارہ ہبر داتگ بیت۔ امیت گون ہما بیت و گوں اے واجہ ہبرانا و ترانان دلگوشی داشتگ بیت۔ روان گون اے واجہ درستی بیان۔ سلام علیک لالا، امیت کہ دراہ سالم بیت و باز وشحال سکیں مارا منت تو قبول کرتت کہ گون ہما ہبر کہ وتا درستی کنیت و پہ سیل کنوک۔ سلام عرض کنیں پہ شما و پہ شمئے کارکنان تلویزیون ملی ء۔ بندہ عبدالرحمن اتون، یکے شہ دکانداران ولایت نیمروز ء۔ باز وشحال تو کہ وتا درستی کرتے پہ ما پیسل کنوکاں۔ ہنو بیت گوشی بوتی کاروبار باروا، شما چت کاروبار راضی نہ تو شما کاروبار تا سکی و سوری دیستگ بیتگ نہ؟ باز وشحال بہ بی بارا مار سرپدی دے۔ شہ لحاظ کاروبار گوش ولا کاروبار سست بوتہ، شہ روچ کہ امارت اسلامی گپتگی امنیت ہست، خدا را شکر۔ حدود 2 سال جنگ، درگیری، مشکلات شہ افغانستان تا برطرف بوتن، بخصوص شہ ولایت نیمروز۔ دگہ کم کو کہ کاروبار ہم سست بوتنت۔ تو مار سرپدی دے بی بارا کہ ای زرے بارا و ای پولے بارا شما سکی و سوری چی انت دنا؟ ہمے زرے بارا سکی و سوری ایش انت، ہما ای جنسانا مچینانا کابل پہ دالر گران، پہ افغانی گران۔ ادا ہم نقطہ مرز ایران و افغانستان نیمروز کہ یک سری دگہ ہم امارت اسلامی ہمے مشورہ کرتن کہ مشما تومن شہ نیمروز تا زیان کنن کہ ہیچ وقت زیان نبیت، بخاطر ایشی نبیت کہ نقطہ مرزی مردم شاش کرد مرز بیت، ہیچ کیت پول مچ تومن انت و ہیچ وقت شدا زیان نبیت۔ دگہ کاروبار ہم تومن معاملہ کنن، ہم کالدار معاملہ کنن، ہم پول هویت مشمے پول افغانی کہ افغانی معاملہ کنن۔ بلے۔ باز وشحال تو بی بارا سرپدی اتت۔ ہنو ہم بیت گوش بی امنیت بارا و شما امنیت چونکا گردیت بی اوگانستان تا و بی کل ولایتان تا بی ولسوالیان تا سکی و سوری است، ناامنی دیستگ بیتگ نہ بیت۔ ایشی دلیل و نیمون ہم مارا گوش کہ ای امنیت چو وجہ بوتہ کہ ای امنیت آتہ بہ اوگانستان تا؟ حدود 2 سال انت کہ امارت اسلامی مشمے افغانستان گپتہ، خدا را شکر، جنگ، قتل، کشتار، برادر کشی شہ مشمے افغانستان تا خدا را شکر برطرف بوتہ۔ ہیچ نوع ناامنی ندارن، امنیت سراسر افغانستان تا ہست، شدا بہ کابل روان، بہ جای جای کہ ما روان، مسافرت روان، تفریح روان، الحمدللہ امنیت برقرار انت۔ اما یک مشکلی کہ ہستی، زمینہ کار فراہم نہ انت پہ جوانان۔ کل جوان افغانستان مردمان پہ نیمروزیان زمینہ کار فراوان نہ انت کہ امیدوارم کہ زمینہ کاران فراہم کننت و تاجر بیان تجارت کننت، سرمایہ گذاری کننت افغانستان تا کہ مردم بیشتر مہاجر مہ بینت و کسانی کہ مہاجر انت بہ خارج کشور انت پدا برگردنت بیان بہ افغانستان تا وتی وطن آباد کننت۔ منی خواہش امارت اسلامی ایش انت کہ وقتی کہ لوٹی کہ پول خارجی شہ نیمروز تا زیان کنت، کالدار زیان کنت و پول تومن زیان کنت و یک سری صرافان حداقل دیت بالاخرہ۔ بخاطر ایشی کہ اودا کسی وقتی کہ 1000 افغانی کہ لازم دارن، ما روان صرافی روان شید نہ انت، افغانی پول نہ انت۔ و منی خواہش امارات اسلامی یعنی شی مسئولینان کہ افغانی پولان عرضہ کنن بہ نیمروزی تا کہ پول افغانی باز بیت، دوارہ کسی نیاز نداره کہ گو پول خارجی معاملہ کن، گو کالدار معاملہ کن یا پہ تومن معاملہ کن۔ پول افغانی باز بیت، مردم تان معاملہ کن۔ انو ہر جا کہ روی پول ندارن، دستان افغانی پول ندارن، مچن جیب تا تومنن۔ و نیمروزی مردم کہ سخت‌ترین ضرر دیستن، دکاندار ہر کس بہ کار سی سخت‌ترین ضرر دیستن، شمی تومن افغانی دیستن کہ تاوان کنن۔ معاملہ کن تومن انت یک ساعت، ہر ساعت یک نرخ۔ دگہ شیشی مردم باز ضرر دیستن، تو منی خواہش ایش انت کہ اگر لوٹی کہ خارجی پولا شہ نیمروز تا زیان کن، کالدار و تومن زیان کن، یک سرے و یک فکری ہم بہ چیان کن، بہ صرافان ٹوینان کن، کہ حداقل ہمین افغانیان دستا داشتہ بن کہ مردم رو تو افغانی زن کہ بالاخرہ دستش افغانی گیرے۔ شدا تومن برن کہ اودا افغانی کنن، افغانی شی نہ انت۔ دگہ ہمی کاران امارات دگہ شان جلوگیری بیت، انشاءاللہ ما باز خوشحال بیان۔ باز وشحال تن بی بارا گوشت۔ تنون شما لوٹگ و واہگ بہ گڈ سرا شہ ذمہ وار و مسئولان چی انت؟ اگہ بی بارا مارا گوشت و وتی توار بہ مرکز بہ مسئول و ذمہ واران برسینت تاکہ یک سکی و سوری کہ مشمے دیما است یلائینگ بہ بی بارا مسئول ذمہ وار چون کننت؟ بی بارا سرپدی دے۔ ہمے خواہش مسئولین امارات اسلامی بلند پایان کہ ایش انت کہ امنیت کہ خدا را شکر برقرار انت، سراسر افغانستان امنیت انت، بلکن تمام ملت افغانستان پیر جوان مچ راضی ہستنت کہ امنیت است، درگیری نہ انت، مردم راحت ہستنت، مشکل دگہ نہ انت، برطرف بوتنت۔ اما زمینہ کار فراوان کنت پہ جوانان، کسانی کہ سواددار ہستنت، اشان وظیفہ دینت، بیان برگردن بہ وتی وظیفہ، کار و زمینہ پیشن برابر کننت کہ بیان وتی کارے سرا بیان۔ کسانی کہ مہاجر انت برگردیت بیت وتی وطنا آباد کنت۔ اگر مہاجر میانت وطنا نتونت تنہا امارات اسلامی آباد کننت، باید مہاجر بیانت، سرمایہ گذار بیانت، سرمایہ گذاری کننت، تاجر بیانت و تجارت کننت، صنعتی کاران پاچ کننت، پروژان فعال کننت، مچینان کہ مردم جوان ہمیدا سرگرم بیانت و انشاءاللہ کہ خوب بیت۔ باز وشحال تہ کہ مرچی مارا قدر و قیمت داتے، وتی وقت و وعدہ مارا داتے، تو گون ہما گپ و تران دست، باز باز وشحال شما۔ تشکر شما، خدا شما را ساعتی عزت دنت۔ السلام علیکم۔ عزیزیں گلیں چاروکان، باز وشحال ہستن کہ تی دم و کترا گون وتی بلوچی پریام و دیوان و پروگرام ہست تو چاروک و سر کنوک اتیت۔ وقت و آدم شمئے گڈ سرا رستا و امیت کہ مردمانی گپ و تران شمارا دوست پسند بوتگ بیت و مسئول و ذمہ وار اے ہبرانا مردمانی سکی و سوری بہ امنیت بارا وشتی و شالی نشان داتت و درشان کرتن و وتی سکی و سوری کہ بہ زرہ بارا، بیکاری بارا، بی آپی بارا، بعض سکی و سوری مردم نیمروز مردم و نندوک داشتن۔ شما اشکتت و ذمہ وار و مسئول بہ بارا دلگوشی کنند۔ از ما لوٹین ہما دورین ذات شمئے ساتوک بیت تا باندے پروگرام و دیوانا۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا تی صفتانا ہرچی من گوشیں کم انت۔ ربا ہچ نہ کنت کار نی مجگنی زبان بند انت۔ ربا تی صفتانا ہرچی من گوشیں کم انت۔ ربا ہچ نہ کنت کار نی مجگنی زبان بند انت۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا نئے عبادت شرطا غیر کسے لائق۔ ربا کل زمین و آسمان توئے خالق۔ ربا نئے عبادت شرطا غیر کسے لائق۔ ربا کل زمین و آسمان توئے خالق۔ ربا عرش و فرش و کہکشان توئے مالک۔ ربا پٹ و صحرا و گیابان توئے مالک۔ ربا عرش و فرش و کہکشان توئے مالک۔ ربا پٹ و صحرا و گیابان توئے مالک۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا کن فیکون ہر کار کنوکے تو۔ ربا اور آبادی گلزار کنوکے تو۔ ربا کن فیکون ہر کار کنوکے تو۔ ربا اور آبادی گلزار کنوکے تو۔ ربا کار اشک سالے مارا تو کنے آزمائش۔ ربا مئے بدیں اعمالاں مارا دئے نمائش۔ ربا کار اشک سالے مارا تو کنے آزمائش۔ ربا مئے بدیں اعمالاں مارا دئے نمائش۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا موسم موسیٰ زی گوتا صادق انت بس۔ ربا نئے دگر کسے آتی عاشق انت بس۔ ربا موسم موسیٰ زی گوتا صادق انت بس۔ ربا نئے دگر کسے آتی عاشق۔ عاشق انت بس۔ ربا موسم سازی گوشتا۔